خدا، با این جمله خیلی موافقم. به نام خدا، تست 60 از بیسیک پرینسیپل یا دراگ تراپی. Which of the following statements relating to the treatment of erectile dysfunction is not correct? Sildenafil is less effective in case of diabetes. Patient of nitrate therapy should not receive a phosphodiesterase 5 inhibitor. نه که خب در نیترات میگرن درسته دیگه، چون خیلی فشارشون افت میکرد. The onset of action of testosterone therapy is slow. It takes 2 to 3 months. Taladafil is commonly visual disturbance as a side effect, and intracavernous alprostadil may cause significant pain as a side effect. جواب گفته Taladafil commonly cause visual disturbance as side effect is not correct. ولی alprostadil intracavernous تزریق میشه و درد داره. The onset of action of testosterone therapy در کسی که erectile dysfunction هم داره، تستوسترون اون ستاپ اکشنش کمه، یعنی 2 الی 3 ماه طول میکشه. و ویچ آف دفر و سیلدنافیل هز لس افکتیو این کیس آف دیابت، یعنی کسی که دیابت داره و سیلدنافیل مصرف بکنه نوازم بازم الکترال لس فانکشن میمونه. پس فقط اون جمله که غلطه تالدافیل کاملی کاز ویژوال دیسترونس غلطه. اوکی تالادافیل. Which of the following statement is relating to the treatment of benign prostate hyperplasia is correct? گفته of the alpha inhibitor این یعنی گزینه دیه. Of the alpha inhibitor خب یعنی چی؟ one of the alpha inhibitor tamsulosin is the least likely to cause orthostatic hypotension. Tamsulosin کمتر is the least یعنی کمتر باعث چی میشه؟ orthostatic hypotension is the least is the minimum. Tamsulosin همون alpha 1 blocker دیگه. آره. خب حالا گزینه های غلط چرا غلطن؟ alpha inhibitor and finasteride should not be combined. اصلا تا combine میشد درسته؟ In case of mild symptom, preparation containing the extract of saw, palmetto, serona, repenes, achieve rapid improvement within day. خواهد نه rapid نیست. Alpha antagonists are preferably administered in the morning. نه. تو شب باید چیز بشه چون orthostatic hypotension میده. باید شب باید بخورن که بعدش بخوابن. Finasteride reaction its maximum effect within 1 to 2 weeks. اشو لطفا این لپه من رو بذاریم اونجا از پشتش بذار که داغ نشه موتورش. این کار میکنه؟ بله روشنه. Finasteride its maximum effect within 1 to 2 weeks. اشتباهه، چراش هم نمیدونم. One of the alpha inhibitor tamsulosin is the least likely to cause orthostatic hypotension. پس تامسولوسین کمترین orthostatic hypotension میده. Within which of the following time frame should an emergency contraceptive be used after sexual intercourse? Which of the following time frame? خب 12 تا 24 ساعته دیگه درسته؟ گفته 72 ساعت. آها یعنی تا 72 ساعت وقت داره که بخوره. این قرصه چیزا ها؟ آره. Emergency contraceptive can be used after sexual intercourse تا 72 ساعت. Which of the following is the most effective contraceptive method if used correctly? Combine hormonal oral contraceptive. گفته کاندوم، کامباین هورمونال این جوابه. کلندر بیس متد یعنی روز 0 تا 28 بسه بخورن. پروژسترون اونلی اورال کانتراسپتیو و اسپرمیساید جل. کدوم متد از موست افکتیو؟ کامباین هورمونال اورال کانتراسپتیو یعنی پروژسترون به علاوه استروژن، نه پروژسترون اونلی. گفتیم پروژسترون کم افکتیو. Which of the following statement relating to the treatment of chronic pain is correct? برای درمان چی؟ Chronic pain.
گفته only those root of administration are acceptable that can be carried out by the patient him or himself. درد مزمنه، فقط اون راهی acceptable administrationش که مریض خودش بتونه بر خودش انجام بده. گفته اونی که rapid tolerance develop بکنه، خب tolerance بده، حالا rapid tolerance develop کنه برای کرونیک. گفته intravenous administration should be preferred، مریض دردش کرونیک چجوری هر روز بیمارستان تزریق کنه. Major analgesic should be preserved for the treatment of cancer patients due to their pronounced potential for abuse. Analgesic های چیز بده چون potential for abuse داره، به درد کرونیک هم داره بخوره، می‌بینی؟ The drug should be administered on the as needed basis. نه as needed basis یعنی هر وقت درد گرفتی، این میگه کرونیک پین داره، همیشه درد داره. Only those root administration carry out یه پیشن، یعنی اون روت، یعنی مثلا قرص خوراکی بخوره یا پماد بماله، این کارا رو میتونه بکنه نه تزریقی. Which of the following statement relating to WHO 3 step analgesic ladder is correct? It can usually be determined within 24 to 48 hours whether a given step administered in adequate dose ensures proper analgesia or not. میگه it can usually determine بشه در عرض 24 تا 48 ساعت، اوکی؟ whether a given step administered in adequate dose ensures a proper analgesia or not. ensure میکنه proper analgesia یا نه؟ یعنی چه جوری انتونه که همینطور؟ نه. حالا چرا گزینه‌های دیگه غلطه؟ خب غلطه رو بگم، این درسته. خب اگه اونا رو بفهمی شاید اینو بفهمی. گفته که due to their gastrointestinal toxicity insight can be given only as a first step of analgesia. خب این غلطه، چون insight gastrointestinal میدند، درسته؟ ما نباید first step برای analgesia استفادهش کنیم، ما بایستی دوزمون رو ensure کنیم برای proper analgesia. بعد گفته an example of second step analgesia is the frequently used morphine patch. خب پس اینم نیست. خب ما مشکلمون اینه که این WHO 3 step analgesia ladder رو نمیدونیم چیه. نستاش. گفته استپ یک نان اوپیوئید از ادجوانت، اوکی؟ استپ دو اوپیوئید فور مایل تو مودریت پین، نان اوپیوئید و ادجوانت، اوپیوئید فور مودریت تو سیویر پین، پین پرزیستینگ اور اگزیستینگ. این بهتره، نان اوپیوئید به علاوه ادجوانت، اگه پین موند یا زیاد شد نان اوپیوئید و ادجوانت و اوپیوئید مایل تو مودریت، اگه بازمون نان اوپیوئید ادجوانت اوپیوئید بده، اوپیوئید استپ آخر باید باشه. الان پاراسیتامول و انساید از هر سه تا استپن، پس اینکه گفته انساید نمیتونه استفاده بشه غلطه، چون میتونه استفاده بشه، استپ یکه. ادجوانت تریتمنت هم که همه جا هست، اد اوپیوید چنج تو اوپیوید فور مودریت تو سیویر، مثل مورفین خط آخره، فنتانیل، متادون، اکسیکودون، کودئین، دیهیدروکودئین و ترامادول خط دومه، استپ دومه. حالا داره میگه دیو تو در گاستروئنتستینال توکسیسیتی انسایت کن بی گیون اونلی از ا فرست استپ. نه دیدی تو هر سه تا استپ بود. ان اگزمپل اف سکند استپ از فرکوئنتلی یوز مورفین. نه مورفین استپ آخره. سکند استپ کیا شدن؟ کدئین، دیهیدروکدئین، ترامادول. اوکی؟ بعد گفته چی؟ کجا بودیم؟ اینجا بودیم. گفته if an intolerable side effect develop one step should moved back on the ladder. اگه یه intolerable side effect اتفاق افتاد تو میتونی برگردی؟ نه دیگه، یه اتفاق افتاد یه چه ربطی داره. Step 3 means a combination of 3 agent, a weak opioid, a strong opioid and an adjuvant drug. For example, steroid
استروید کجا بزنه؟ کجا داده استروید اصلا؟ نبین داره میگه که استپتیری یعنی کامبینیشن آف تیری ایجن، ویک اوپیوید و استرانگ اوپیوید با یه ادروان دراگ. نه خود استرانگ اوپیوید دیگه، ویک اوپیوید اینجا نکشیده. میبینی؟ ولی جمله درست گفته it can usually be determined within 24 to 48 hours whether a given step administration is adequate those ensure proper analgesia or not. یعنی اول پاراستامول میدیم میبینیم خوب نشد، ترامادول میدیم خوب نشد، اوکی مجبورم مورفین بدم. در از 24 تا 48 ساعت بعد از دردی که اون بیچاره داره میکشه من میفهمم که این دوز ادمینستر شده این شور کرده پروپر آنالجزیا رو یا نه. Which of the following drug is not able to slow down disease progression in rheumatoid arthritis? کدام یک از داروهای زیر is not able to slow down disease progression in rheumatoid arthritis؟ آباتاسب، لفلونامای، سولفاسالازین، اتوریکوکسیب، اتانارسبت. جواب گفته اتوروکسیب، اتیروکوکسیب. اتیروکوکسیب کوکس تو اینهیبیتوره، رفت به روماتوئید نداره. اما آباتاسبت و اتانارسبت مونوکلونال آنتیبادی هن. سولفاسالازین هم که آمینوسالیسیلیک اسید سولفادراگه. لفلونامایید هم نمیدونم چیه، احتمالاً لفلونامایید هم ایمونوساپرسنده. پس فقط همشه اتوریکوکسیب که کوکس تو اینهیبیتوره، رفت به روماتوئید نداره. یعنی در واقع is not able to slow down the disease progression. شاید درد خوب بکنه اتوریکوکسیب، اوکی؟ اما پروگریشن روماتوئید خوب نمیکنه. اینجا نگفته برای دردش خوبه یا برای روماتوئید خوبه، گفته slow down بکنه پروگریشن رو، چون ما آنالجزیک هم میدیم برای روماتوئید. اما اتوریکوکسیب چیه؟ پروگریشن رو خوب نمیکنه، درد فقط خوب میکنه. Which of the following statement relating to the treatment of rheumatoid arthritis is correct? NSAID should be preferred to aggressive disease-modifying therapy in the early stage of a disease because their toxicity is lower. NSAID. خب بذار جوابش رو نگاه کنم. جوابش شده B، یعنی روماتوید آرترایتیس دیو تو در سیورال ساید افکت این داروهاش که دارن، لانگ ترم سیستمیک ادمینیستریشن آف کورتیکو استروید شود بی اوویدد. تو درمان روماتوید کورتیکو استروید میدیم دیگه، چون یه عالم ساید افکت دارن، لانگ ترم استفاده نکن، اوید. خب این درست. اما اینکه ان ساید پریفره برای اگریسیو دیزیز مودیفای کردن روماتوید غلط. اینکه اینترا آرتیکولار ادمینیستریشن آف استروید از نات ریکامندد دیو تو دی ریسک آف استوپروزیس غلطه، چون میکنن این کارو. پاراستامول شود بی دی تریتمنت آف چویس تو ریلایو اینفلامیشن این پیشن ات های گاسترواینتستینال ریسک. کسی که های گاسترواینتستینال ریسک برای پاراستامول بگیره اونم تو درمان روماتوئید رفتی داره. The advantage of adalimumab over infliximab is that adalimumab can be taken orally. آدالیموماب چه فرمی داره؟ بهش کمک تو نه به کمک ببین. خب این گزینه تو یه سال دیگه هم میتونه بیاد. تومور نکروز فاکتور اینهیبیتوره تو اینجا نمیتونم پیدا کنم، بعد از تو کتاب خودم پیدا کنم، الان پیدا نکنم بعد از سالم خورد میشه. خدا بذار باشه، یادت باشه فقط من اینو بدم. آدالیموماب چه جوریه؟ گفته یعنی نمیدونم جمله، یعنی تو قسمت دومش غلطه یا قسمت اولش غلطه. من میخوام چی بگم؟ خب این آدالیموماب بهتر اینجا ببینید همش تزریقی هستن، فرم خوراکی نداره. میبینی؟ از این پنام داره که تزریق میشه.
خب بردش کن. Which of the following drug is used rectally to treat inflammatory bowel disease? Rectally استفاده میشه. گفته بوده زونایت. یادت آی بی دیا هم گفتش که فرمای مختلف داره بوده زونایت. تا پنج قسمت از قسمت اول کلون دومه کلون سومه روده اینا رو درمان میکنه. فلوتین کپسول داره، کوتت داره، ماتریکس داره، رکتال یوز داره. یادته تو فلش کارت گفته بود بوده زونایت بوده. بوده زونه یعنی قسمت های مختلف شکل دوزه جای مختلفی داره. مثلا رکتلش برای این نفتای بابل دیزیزی انتها را خوب میکنه. بود فلکسی مابین هم هستش ولی مثلا بوده زونه رکتلی داره رکتلی. چون بو میده. بو میده رکتلی. Which of the following statements relating to sulfasalazine is correct? گفته که it is a folate antagonist. Therefore, folic acid supplementation is required during sulfasalazine therapy. Sulfasalazine مگه آمینوسالیسیلیک اسید نیست که آزوباند میده؟ چه ربطی به فولیت آنتاگونیست داره؟ خب این درسته، گزینه C درسته. It's active moiety 5 aminosalicylic acid. It can be used for Crohn disease affecting the small intestine. هم درسته. The onset of action is as low it takes 3 to 6 months. Most patients tolerate sulfasalazine better than mesalazine. نه این غلطه، چون که mesalazine بهتره چون سولفالرژی نمیده. سولفاسالازین فولیت آنتاگونیسته واقعا؟ من الان چرا گزینه دیگه غلطه؟ میکنه تو وکسن بیا سری میزنه دیگه. 5 آمینو متابولیتش 5 آمینوه. تا کار 5 آمینو سالسه دیگه چیه؟ شاید اون چیز مهنه فلیت رو این بکنه. امکان نداره آرمان باور کنیم گزینه درست باشه. چجوری اومده همچین گزینه یا انتخاب کرده؟ فلیت آنتاگونیست چه رفتی به این داره؟ فلیت سرسه دیگه فولیت آنتاگونیست هم بسه. Inhibition of folate enzyme by sulfasalazine یا زهرهای مرزیه. تحقیق رو شده روش. Sulfasalazine is an agent widely used for the treatment of ileitis and colitis. Is also a competitive inhibitor of intestinal folate transporter. The mechanism of action of sulfasalazine remains uncertain. خب عزیزم من باید remain uncertain یه دارم واقعا حفظ باشم؟ خب حالا اومدیم و این درست شد. اوکی؟ میشه به من بگید چرا گزینه C غلطه؟ Moiety 5 aminosalicylic acid is bound to sulfapyridine to improve the absorption of the drug. خب شاید سولفاسالازین رابطه به improve absorption شاید نداشته باشه. یعنی که شاید بسون سولفاپیریدین نداره. بله پیریدین نداره. چرا پیریدین داره؟ سولفا پیریدین ببین این سولفا سالازینه که آزوبان داره درسته؟ بعد میشه مزالاسین به علاوه سولفا پیریدین. یعنی سولفا سالازین یه پرو دراگه که میشه مزالازین و سولفا پیریدین. ببینی؟ خب حالا گفته چی؟ گفته که the active moiety 5 aminosalicylic acid bonds to sulfapyridine. آیا 5 aminosalicylic acid bonds به sulfapyridine؟ خب کاملا درسته.
یعنی اصلا تو نمیتونی بگی این گزینه غلطه به جان خودم. حالا ایمپروف ابزورپشن آف دراگ؟ نه ایمپروف نکرده، وقتی این باند شده ایمپروف نشده، چون پرو دراگه، اول باید اکتیو متابولیت بشه تا ابزورپشنش ایمپروف بشه. مور پیشن تولریت سولفاسالازین بهتر دن مثالازین، که غلط شد چون مثالازین سولفور نداره بهتره. The onset of action is slow، غلطه، onset of actionش خوبه. و برای درمان کروندیدیز افکتینگ دی اسمال اینتستاین نیست، برای درمان کولایتیس و ایل آیتیسه، رفت به اسمال اینتستاین هم نداره، تو روده بزرگ لارج اینتستاینه. باشو فولات آنتاگونیسته، فولیک اسید ساپلمنتیشن هم احتیاج. اوکی؟ سوال خیلی پدر مادر داری بودا. Which of the following combination is suitable for the eradication of Helicobacter pylori؟ خب الان تتراسایکلین رو بگرد توشون بده کنم. خب مترونیدازولام آخه هست، میتونه باشه. گفته آموکسیسیلین، کلاریترومایسین، بله به لنسوپرازول. آموکسیسیلین که سل والا اینهیبیت کنه، با یه کلاریترومایسین مایکرولید که بره پروتئین هاشم سنتز رو اینهیبیت کنه، بله به لنسوپرازول که اصلا نمیدونم چیه. آره پی پی آی لایکوه مامونم عزیزم، وای خسته شدم، بعد یک شب شد به خدا فکر چند دقیقه روز میخونیم، دو ماه نمیخونیم هزار بار. خب دو ماه وقت داریم بازه چه هدام بخونیم. Which of the following drug is not recommended if the patient complains about heartburn and a bad taste in the mouth؟ کدومش باید هارتبرن و بد تیست این ماوس میشه؟ هنه همون طعم فلزی میدادا؟ یادته؟ جواب شده آلندرونیت بیس فوسفونات بود دیگه. آلندرونیت دنو دنو چی بود شعرش؟ آلندروناتا رو بگو. نه این اومده کلسیوم بودن دیگه. ها این نمیشه، میگه is not recommended. Which of the following is not recommended if the patient complains about heartburn and a bad taste in the mouth؟ ریکامند نمیشه. اینجا میشه دیگه. ایزنا آره. ریکامندد نیست. یعنی نباید بشنیم. آلندرونیت نمیدیم. میام فاموتیزین میدیم. نه دار باش. یه گروه نیستم. فهمیدم آلندرونیت برای کلسیوم بود دیگه. کلسیوم میام برای ساخت استخوان بود. برای ساخت استخوان. کلاسو این روید میکنم. برای ساخت پرش میزنه. پرش میزنه تی بی. تیبی پرش میزنه، تیبی پرش رو. Which of the following drug can be recommended for the treatment of diarrhea independently of the etiology of the disease؟ یادت گفته وقتی که دیارئا داره اگه آنتی بایوتیک چیز بدیم، آن لاکسیتیو بدیم، یعنی چیز بدیم، کانستیپنت بدیم، آنتی دیاره ها بدیم، اون وقت باکتری ها میمونن، اون وقت چیز میشد، بد میشد. یادسته؟ گفتیم وقت دیاره ها داره، ما میخوایم دیاره ها رو بند بیاریم. وقت دیاره ها به دلیل مثلا اشرشیا کولایی بوده، بعد عفونت ها زیاد میشن، باکتری ها زیاد میشن، عفونت ثانویه بدی میده. حالا گفته جواب اورال ریهیدریتینگ سالت هم میتونی بدی، مشکلی نداره، چون فقط داره ریهیدراته میکنه بدن تو، رفت به این نداره که باعث یبوست بشه که باکتریا بمونن. می ببرین که ربطی نداره. لوپرالامید که چیز آنتی دیاره آس، درسته؟ نه لوپرالامید لاکسیتیوه. نه بابا به خدا لوپرالامید اگه اوپیوید نبود لاکسیتیوه دیگه.
اصلا رد از دیار آدار طرف لاکسیتیوش بدم، آمیتریپتیلین که آنتی دپرسانته واسه یبوست میشه، سیپروفلاکسس نمی که آنتی بایوتیک چه رفت به دیار آدار. آقا ما میتونیم چی بدیم به؟ ببین الان این میتونیم به اورال هیدراتین سال میدیم ایندیپندنتلی اف دی اتیولوژی اف دی دیزیز، بدون وابستگی به اینکه دلیل بیماری را بدونیم. Which of the following statement relating to the prevention or treatment of DRA with an antibiotic is correct? کدام یک از جملات در رابطه با prevention or treatment of DRA with an antibiotic is correct؟ میخوای جلو DRA رو بگیری ولی میخوای آنتیبیوتیک درمانی کنی چون دلش عفونی بوده. گفته azithromycin can be given for the treatment of Campylobacter jejuni infection in the immunocompromised patient. آزیترومایسین گفتیم که از مایکرولیت هاست برای عفونت های ریوی بالا تو زن حامل هم گفت استفاده میشه، درسته؟ آره. حالا میگه اگه مریض اون ایمیونو کامپرومایزه و کامپیلوباکتر ژنی اینفکشن داره چون اسهال میگیره، آنتی بایوتیک تراپی کن تا درمان کنی اسهالشو، باکتری ها از بین ببری که دیگه اسهال نشه، یعنی دلیل رو بخوش کنی. پس بیم چی بدیم؟ آزیترومایسین میگیدیم سیتو رو بکنیم اصلاف سی ها؟ آره من اصلا نگم کنم جواب طولانی ها جواب یه خاک تو سر من نکنه اصلا واسه چی دارم اینا رو میخونم؟ نه گوش میکنم ولی جواب طولانی هم میگم. الان تو چرا چشات پر خوابه؟ تو چی تو قرمزه؟ خب من که خوابم میاد، تو چرا خوابت میاد؟ خود خوابت میاد. دو روز یا دو ماه؟ دو روز یا دو ماه؟ دو ماه پدرم. الان تموم میشه، الان 80 تا تست خوندیم دیگه. Which of the following statement relating to the side effect of anti-emetic drug is correct؟ عوارض جانبی داریز دست افراق. جواب گفته درونابینول has a risk of abuse therefore it's indicated only for the treatment of chemotherapy induced vomiting in refractory case. گفته متوکلروپرامید cause dry mouth and constipation by inhibiting the peripheral release of acetylcholine. متوکلروپرامید چون این هیبیتون کنه ریلیز استاتیل کولین ها باعث چیز میشه درای موس و کانستیپیشن میشه. متوکلروپرامید چی کار میکنه؟ چرا این گزینه غلطه؟ متوکلروپرامید متوکلروپرامید دیتو نیسته بهت کن دیگه همون که بهت گفتم سه جواب گنده خریاب دیگه جواب گنده جوابه. خب باشه دیگه عزیزم، شما جواب گنده ها رو انتخاب کن، من دلیلاشو بفهمم چون من همه تستاشو نمیرسم بزنم، بعد دیدی که تو تستای بعدی هم گزینه های این وری میاد. تو باید همه رو بزنی همه نبزن تو نمونه یه دانشجوی الگو هستی واقعا. Methylcholinepyrimide is a gastroprokinetic agent. It belongs to the group of medicine called dopaminergic blocker. It's commonly used to treat nausea and vomiting, to facilitate gastric emptying in people with gastroparesia, and used as a treatment of gastric stasis, often associated with migraine headache. بعد اینجا داره تو این گزینه چی میگه؟ میگه متوکلروپرامید کاز درای موس. حالا ساید افکتش چی هست؟ آره دیگه اصلا آلفا اصلا موس کاریم بلاکر نیست. میگم یه حافظی به اسیتیلکولین نداره دیگه، خاطر همین اصلا درای موس نمیده. گفته اوندان سترون ایندیوز دیسکنزیا می بی اتنیویتد بای دیفن هیدرامین. اصلا اوندان سترون سروتونین سه آنتاگونیست چه ربطی داره به اینا؟ گفته که پیریدوکسین ایز تراتوژنیک. پیریدوکسین مگه ویتامین B6 آنتی امتیک نی؟
تراتوژنیز ویتامین بی 6 ویتامینه. The most common side effect of اسکوپولامین is diarrhea. اصلا چه رفته علامه ساید افکت آنتی امتیک داره ها؟ گفته اسکوپولامین آنتی امتیکه؟ آره دیگه بخواد نه اسکوپولامین آره من اینکه باعث چی میشه؟ دیاره ها میاره بقید اینکه خب داره این گزده غلطه الان اسکوپولامین اسکوپولامین موسکارینیک آنتاگونیست از سکندری متابولیت آف سولاناسیاه ادورس افکتش چیه؟ درای موسه و اصلا تو چیزاش نیست به صورت حتی ریرم اسهال نمیده دیگه چه برسه کامل ببینی درای موس میده دیس هیدروزیز میده تاکیکاردی میده اورتیکاریا پرورایتوس و برادیکاردی دیارا نمیده و اینکه دیارا اثر چیه؟ اثر پاراسمپاتیکه دیگه این اینهیبیتوری این پاراسمپاتیلیتیکه بله این آتروپین دیگه پس گز نگونده درست گز نگونده درست حالا درونا بینول چه دارویه؟ مال چه گروهیه؟ درونا بینول درونا نمان همه میخوندین درونا آرمان چرا دروگوی؟ ما تا آهنگ ندارم دفعه من این دارو میشنوم The robinolis used to treat nausea and vomiting caused by chemotherapy in people who have the already taken other medication. What is the medication prescribed? No. May inhibit endorphin in emetic center, suppress prostaglandin synthesis, and or inhibit medullary activity through an unspecified cortical action. Active ingredient shamarinole is a synthetic delta 9 flambehman, is a light yellow resinous oil that is sticky at room temperature. Okay من کی تو کی من همین حالا میخوام بخوابم تو کی Which of the following drug is indicated for the treatment of acids associated with alcoholic liver cirrhosis کدام یک از داروهای زیر ایندیکیت شده برای درمان آسید که اسوسییته با الکل لیور سروزیس لاکتولوز اسپیرینولاکتو من میگم لاکتولوز میشه نه اسپیرینولاکتو خدا اسپیرینولاکتون مگه آنتاگونیست آلدسترون نیست طرفتم آسید داره دیگه یعنی باد کرده کبدش الکولیک لیور سروزیس هم داره آسید هم یه جا بدنش هست بعد اسپیرینولاکتون بدیم که چی بشه؟ دیورتیکه دیگه که آب بدنش رو دفع کنه آسید خوب بشه چی میگه؟ حالت خوبه تو نمیدونی اسپیرینولاکتون کارش چیه؟ آلستون رو اینهیبیت میکنه آلستون کارش چیه؟ سدیم رو میگیره آره دیگه خب اگه اسپیرینولاکتون دیورتیک نیست نزدم آره دیورتیک دور از جفت خواب این جفتم Which of the following statement Which of the following statement is correct? Zolpidem is suitable for the short-term treatment of sleep onset insomnia. درسته. چرا چون اینا زیدراگ بودن دیگه short-term بودن. درسته؟ آره. Non-benzodiazepine چیز بود دیگه واسه یه آرمان اینجا جمله دراز زیاد داره ها همش درازن حواست باشه زول دراز is suitable for the short term treatment of sleep onset insomnia کسی که خوابش کمه
Which of the following drug is not used as a hypnotic? Is not used. Zolpidem, midazolam, clonazepam, sinalazepam, berozitalam. جواب داده کلونازپام. اینه کلونازپام. چرا؟ یعنی همش استفاده میشه اینا فقط کلونازپام نمیشه؟ چرا؟ ببین میدازولام، زولپیدم، بروتیزولام، کلونازپام یعنی دیورش نام اکشنش چیزه؟ من چیز ندارم دن... چه جواله دیگه؟ آفرین آفرین خدا دست تا در بیاری بذاری رو میزاره. داروهایی که بعد واسه هیپنوتیک میشن باربیتورید، کوینزالودیون، بنزدیازپین ها، نان بنزودیازپین ها، آنتی هیستامین ها، آنتی دپرسنت ها، آنتی سایکوتیک ها، اینا همه باعث چی میشن؟ هیپنوتیسم میشن. یعنی صدا تو هیپنوتیکن. الان از کوین آزولونین ها متا کوالون ها نام برده، خود کوین آزولون، کلوروکوالون، دیپروکوالون، اتکوالون، مبروکوانون. سلوشن نمیشه نشونه من بری آما خوابی آه این سلوشن نمیشه سلوشن میگم چرا این سلوشن پرابلم میگه این هم میگه چرا خب بگو خواب از بیاد بسه اما بسه خواب نمیاد چرا سر برمیاد یه لحظه تو یه لحظه دیدم اونو کجا در بوده من خود یه لحظه گفتم کجا در بوده خیلی مرمی عاشقتم چرا جامعه بودم ببین زولپیدم که مسلماً صدات هیپنوتیکه اما کلونازپام و بدت به کلونازپام تحقیق بکنید تا مشکلت برطرف شه. ما باید بفهمیم موارد استفاده کلونازپام چیه. ایز بنزودیازپین ایز هاز انکسیولیتیک آنتی کانوولژنت دیگه ماسر ریلکسن و سداتیو و هیپنوتیکه. It market under a trade name Rivotril by Roche in Argentina, Australia, Brazil, فلان بهمان. Medicinal usage prescribed برای اپیلپسی approved for food FDA برای panic disorder second line agent برای other benzodiazepine ها و first line treatment of acute seizure بیشتر کلونازپام برای سیجر استفاده میشه تا برای anxiolytic گفته کلونازپام also has been effective in treatment of panic disorder, certain type of migraine, hyperkalepsia for the management of the visual effect HPDD برای اون ساید افکت های هالوپیریدول ریسپریدون اینا رو خوب بکنه درمان مانیا و سایکوزه اینا که اونا جواب ندادن درمان آدر آکاتازیا اسپاستیسیتی ولی برای درمان هیپنوتیک نسخه نمیشه اثرش هیپنوتیسم هست اوکی؟ ولی پرسکرایب نمیشه یعنی خیلی این سوال مسخره و سختیه معنیش اینه الان من این سوال بالا این
گفت کدومه از این جملات درسته؟ گفتیم زولپیدم شورت ترم تریتمنت اسلیپ اونست اینسومنیاس که باعث خواب میشه. شورت ترم هم هست، صبح که صبح سرحال بلند میشی، یعنی همون داری که من باید بخورم که شبا بتونم بخوابم. پس ویچ دراگ is not used از هیپنوتیک کلونازپام. چرا؟ چون سلوشن. Which of the following drug is the most effective in relieving the symptom of Parkinson's disease? لوودوپا، کربیدوپا، سلژلین، راساجیلین، آمانتادین. ای پارکینسون is the most effective. لوودوپا. لوودوپا گفتیم آخرین خط میدیم که میشه. آره آخرین خط میدیم، ولی most effective. ساید افکتش زیادن متاسفانه. یادته؟ گفت دستامو که بابا رو لپتاپ یعنی چی؟ Which of the following describes the meaning of neoadjuvant treatment in the cancer chemotherapy? جواب: chemotherapy is followed by surgery or irradiation. اون وقت چی میخواد؟ neoadjuvant treatment میخواد، یعنی دیگه جراحی کردم، irradiation هم کردم، یه کار نمونده نذاشتم، در نتیجه باید حالا یه راه جدید neoadjuvant پیدا کنم. خوبه؟ neoadjuvant یعنی chemotherapy که فاشته با سرجری رشه. اینجا تو گزینه بعدی فقط سرجری گفته، گفته only selective monoclonal antibody بده یا administer together with adjuvant therapy یا supplement بده. گزینه یک درسته. chemotherapy و سرجری و چی؟ irradiation یعنی پرتو درمانی. میگه اگه پرتو درمانی کردی، جراحی کردی، تومور رو در آوردی، خب حالا دیگه چه راهی باید بکنی؟ نو ادجوانت تریتمنت بکنی. یعنی همون کار کردی نشد ها؟ کلان چند تا؟ 340 تا 80 تاشو خوندیم.